اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ واہ کیا مرتبہ ہے جود و کرم۔ واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، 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 اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، سر بھلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا، سر بھلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ تیرا، کیا دبے جس پہ حمایت کا ہو پنجہ تیرا، کیا دبے جس پہ حمایت کا ہو پنجہ تیرا، شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا، شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، کیوں نہ قاسم ہو کہ تو ابن ابی القاسم ہے، کیوں نہ قاسم ہو کہ تو ابن ابی القاسم ہے، کیوں نہ قادر ہو کہ مختار ہے بابا تیرا، کیوں نہ قادر ہو کہ مختار ہے بابا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، تجھ سے در در سے سگ سے ہے مجھ کو نسبت،
تجھ سے در در سے سگوت، سگ سے ہے مجھ کو نسبت، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا، اور اس نشانی کے جو سگ ہے نہیں مارے جاتے، اس نشانی کے جو سگ ہے نہیں مارے جاتے، حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا، حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، میری قسمت کی قسم کھائے سگانے بغداد، میری قسمت کی قسم کھائے سگانے بغداد، ہند میں بھی ہوں تو دیتا رہوں پہرا تیرا، ہند میں بھی ہوں تو دیتا رہوں پہرا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، مجھ کو رسوا بھی اگر کوئی کہے گا تو یوں ہی، مجھ کو رسوا بھی اگر کوئی کہے گا تو یوں ہی، کہ وہی ناو رضا بندے رسوا تیرا، کہ وہی ناو رضا بندے رسوا تیرا، مجھ کو رسوا بھی اگر کوئی کہے گا تو یوں ہی، مجھ کو رسوا بھی اگر کوئی کہے گا تو یوں ہی، کہ وہی ناو رضا بندے رسوا تیرا، کہ وہی ناو رضا بندے رسوا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا، فخر آقا میں رضا اور بھی ایک نظم رفیع، فخر آقا میں رضا اور بھی ایک نظم رفیع، چل لکھا لائے ثنا خانوں میں چہرہ تیرا، چل لکھا لائے ثنا خانوں میں چہرہ تیرا، کہ وہی ناو رضا بندے رسوا تیرا۔ إن الله وملائكته
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه الحكيم فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا أشد حبا لله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين معزز و محترم حاضرین کرام، اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک لمع حضور پرنور رحمت للعالمین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالیٰ کا ہم پر بے انتہا فضل و احسان ہے کہ اللہ ہمارا کون ہے، ہم کون، اللہ کون، ہم کون، اللہ کون، اللہ چاہے جانے والا، ہم چاہنے والے، ہم اللہ کے چاہنے والے، اور ہمارا محبوب کون ہے؟ اللہ۔ ہم میں اور اللہ میں کیا تعلق ہے؟ محبت کا تعلق۔ اللہ کسے کہتے ہیں؟ جس سے مومن پیار کرتا ہے۔ اللہ کسے کہتے ہیں؟ جو مومنین کا محبوب ہے۔ مومن کسے کہتے ہیں؟ جو اللہ سے محبت کرتا ہے۔ اور تو اللہ اور مومن کے درمیان میں کیا ہے؟ محبت ہے۔ اللہ اور محبوب کے درمیان میں صرف ہم یہ سمجھتے ہیں کہ اللہ معبود ہے، ہم عابد ہیں، اللہ رازق ہے، ہم مرزوق ہیں، اللہ مالک ہے، ہم مملوک ہیں، اللہ ہمارا رب ہے، ہم مربوب ہیں۔ یہ بھی تو کہو کہ اللہ ہمارا محبوب ہے، ہم محب ہیں، ہم اللہ کے چاہنے والے۔ یہ جو شرف ہم کو ملا ہے کسی کو نہیں ملا۔ مخلوق میں کافر و مشرک و مرتد و ملحد سب ہیں، اس کی ربوبیت سب کے لیے عام ہے۔ وہ رزاق ہے تو صرف مسلمانوں ہی کا رزاق نہیں، کافروں کا بھی رزاق ہے۔ وہ مالک ہے تو صرف مسلمانوں کا مالک نہیں، کفار کا بھی مالک ہے۔ وہ مدد کرتا ہے تو صرف مسلمانوں ہی کی مدد نہیں کرتا، ارے منکرین کی بھی وہی مدد کرتا ہے۔ مددگار ہے تو سب کا مددگار ہے، رازق ہے تو سب کا رازق ہے، مالک ہے تو سب کا مالک ہے، خالق ہے تو سب کا خالق ہے، سب کا خالق ہے۔ جو مسلمانوں کو مارتا ہے اس کا بھی وہی خالق ہے، جو مسلمانوں کے وجود سے چڑھتا ہے اسے بھی وہی پالتا ہے۔ مالک سب کا ہے، رازق سب کا ہے، خالق سب کا ہے، رب سب کا ہے، الہ سب کا ہے، محبوب مومن کا ہے۔ مومن کا کیا ہے؟ محبوب ہے۔ صرف وہ خالق نہیں، محبوب خالق۔ صرف وہ ہمارا مالک نہیں، محبوب مالک۔ صرف وہ ہمارا رازق نہیں، رزق تو کافر کو بھی دیتا ہے، ہمیں کیسا دیتا ہے؟ پیار سے دیتا ہے، چاہتا ہے پھر کھلاتا ہے، چاہتا ہے پھر پالتا ہے، چاہتا ہے پھر مدد کرتا ہے۔ کیا خوش قسمتی ہے ہماری۔ مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہنے والے۔
یہ آیت پڑھنے کے بعد مستی آ جاتی ہے. کیا آ جاتی ہے؟ مستی. کوئی ڈاکٹر کہے، بڑا ڈاکٹر، بہت بڑی ڈگریاں رکھنے والا کہے سید صاحب مجھے بہت چاہتا ہے، اتنا جملہ اگر وہ کہہ دے تو پھر سید صاحب اپنی صحت کے تعلق سے بے فکر ہو جائے گا. ارے مجھے کیا ہے، وہ ڈاکٹر خود میری محبت کی سرٹیفکیٹ دیتا ہے، مجھے اب کیا ڈر ہے. کوئی مالدار کہے سید صاحب مجھے بہت چاہتے ہیں، تو اب مال کی فکر نکل گئی سید صاحب کو کہ مالدار خود، میں نہیں کہتا ہوں میں چاہتا ہوں، وہ کہتا ہے سید صاحب مجھے چاہتے ہیں، اب جب ضرورت پڑے گی میں لے لوں گا، جب ضرورت پڑے گی میرا علاج ہو جائے گا. ڈاکٹر اگر کہے کہ سید صاحب مجھے بہت چاہتا ہے تو خدا نہ خواستہ بیماری کے وقت سید صاحب کو ڈر لگے گا؟ اس کا یہ کہنا ہی کافی ہے. بندہ مومن کے لیے سب سے بڑی نعمت ہے، نعمت غیر مترقبہ ہے. کیا نعمت ہے؟ اللہ کہتا ہے کہ حامد مجھے چاہنے والا، حامد مجھے چاہنے والا ہے. حامد مجھے، والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے. ایمان والا نہیں کہتا ہے، اللہ کہتا ہے، اللہ کہتا ہے. تو بندگان خدا، یہ اللہ کی محبت، رسول کی محبت، اولیاء کی محبت، یہ بہت بڑی چیز ہے. والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو زیادہ چاہتے ہیں. تو مطلب کیا؟ رسول کو چاہنے والے بھی اللہ کو چاہتے ہیں، اولیاء کو چاہنے والے بھی اللہ کو چاہتے ہیں. اللہ کے لیے میں حنیفہ کو چاہتا ہوں تو وہ چاہت بھی اللہ ہی کی چاہت ہے. اللہ کے لیے میں سید صاحب کو چاہتا ہوں، والذین آمنوا اشد حبا للہ، سب سے زیادہ اللہ کہتا ہے مجھے چاہنے والا. نہیں، سید کی محبت بھی اگر اللہ کے لیے ہو تو وہ اللہ کی محبت ہے. محی الدین کی محبت بھی اگر اللہ کے لیے ہو تو محی الدین کی محبت نہیں، وہ اللہ کی محبت ہے. واجد کی محبت اگر اللہ کے لیے ہے تو وہ واجد کی نہیں، وہ اللہ کی محبت ہے. جب واجد کی محبت اللہ کے لیے ہو تو وہ اللہ کی ہے، تو رسول اللہ کی محبت کس کی محبت ہے؟ والذین آمنوا اشد حبا للہ. میں جلدی ختم کر لوں گا. ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. یہ آیت پڑھنے کے بعد فکر ختم ہو جانا، ختم فکر. بیماری ہے، والذین آمنوا اشد حبا للہ، اللہ کہتا میں اللہ کا چاہنے والا. ارے انسان کو جب کوئی انسان چاہتا ہے، ایک انسان چاہتا ہے تو چاہے جانے والا کیا اسے برباد کر دے گا؟ اور چاہنے والے کا کیا چاہے گا؟ چاہنے والے کا کیا چاہے گا چاہے جانے والا؟ سمجھ میں آتا ہے؟ میں نور محمد کو چاہتا ہوں یا نور محمد مجھے چاہتا ہے تو میں یہ چاہنے والے کے لیے کیا چاہوں گا؟ ہر قسم کی بھلائی چاہوں گا، کیونکہ وہ مجھے چاہتا ہے. نور محمد مجھ سے محبت کرتا ہے. نور محمد اچھا رہے، نور محمد کبھی بیمار نہ پڑے، نور محمد کبھی غریب نہ ہو جائے، نور محمد سلامت رہے، یہی چاہوں گا. بندہ اپنے چاہنے والے کی اچھا ہی چاہتا ہے، بھلائی چاہتا ہے. اچھا ہی بول دیا، چونکہ لبابین میں رہتا ہوں، ایک ہی آواز نکل گئی، اچھا معاف کرنا، اچھا تو کیا اچھا بولتے ہیں یہ لوگ، اچھا. تو بندہ اپنے چاہنے والے کی اچھائی چاہتا ہے، بھلائی چاہتا ہے. نہیں سمجھ میں آیا؟ اللہ اپنے چاہنے والے کے لیے کیا کرے گا؟ میں مجبور ہوں، میں اپنے چاہنے والے کو دینا چاہ کے بھی اگر وہ نہ چاہے تو نہیں دے سکتا. فعال لما یرید. غلام رسول اس آیت کو لے کے رقص کر. کیسی آیت ملی ہے؟ اللہ کہتا ہے غلام رسول مجھے چاہنے والا، اب تجھے ڈر کس بات کا؟ ہماری بیڑی بن کے رہے گی، ہم جنت میں جا کے رہیں گے. کیوں؟
ہم مولا کے چاہنے والے مولا کہتے ہیں، چاہنے والوں کو جہنم میں ڈالیں گے؟ چاہنے والے کو، اپنے چاہنے والے کو سجن میں ڈال دوں گا؟ ہاں میں بشیر کو پکڑ کے جیل میں ڈالوں گا؟ میں بشیر کو بنگلے میں دیکھنا چاہوں گا، اسے باغ میں دیکھنا چاہوں گا، اسے مستی میں دیکھنا چاہوں گا۔ مولا کہتے ہیں یہ بندے مومنین مجھے چاہنے والے جب چاہے جانے والے کے دربار میں پہنچیں گے تو کیسا سلوک ہوگا؟ وہ ایمان ہے تو مستی کر، ایمان ہے تو رشک کر، ایمان ہے تو فخر کر، ایمان ہے تو اپنی نسبت پر، اپنی قسمت پر ناز کر، کیوں؟ میں مومن ہوں۔ مومن کسے بولتے؟ خدا کے چاہنے والے کو۔ تو خدا اور بندے کے درمیان میں کیا ہے؟ صرف تخلیقی تعلق ہی کو سمجھ بیٹھے ہیں۔ تخلیق تو سب کی کرتا ہے، وہ شیطان کو بھی پیدا کرنے والا وہی۔ شیطان کو کس نے پیدا کیا؟ بولنا نہیں، بولنے سے منع فرمایا ہے۔ شیطان کا خالق نہیں بولنا، سید صاحب کا خالق، زمین و آسمان کا خالق، شمس و قمر کا خالق، وہ شیطان پٹا، اسے جا کے نسبت دینا، مگر پیدا کرنے والا وہی ہے۔ ہاں کیا کہہ رہا تھا میں؟ ساتھ دو۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بے حد چاہتا ہے۔ صرف چاہنے والا، ایک ہے چاہنا، ایک ہے بے حد چاہنا۔ اللہ نے یہ نہیں کہا ایمان والا مجھے چاہتا ہے، اللہ نے کہا ایمان والا سب سے زیادہ چاہتا ہے، تو سب سے اچھا سلوک حشر میں ہمارے ساتھ ہوگا۔ سب سے اچھا، ارے اس سے بڑا سلوک کیا؟ جنت ایک طرف، حوریں ایک طرف، غلمان ایک طرف، شہد ایک طرف، شہد کی نہریں ایک طرف، جنت کے محلات ایک طرف۔ دیدار حق کس کے لیے ہوگا؟ پردہ ہٹائیں گے، اس سے بڑی کیا دولت ہے؟ جنت میں اہل ایمان مولا کو دیکھیں گے یا نہیں دیکھیں گے؟ دیکھیں گے۔ جلوہ دکھانے والا مولا کیا حور سے نہیں ملائے گا؟ تو والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے۔ تو بندگان خدا اپنے قلب کی طرف ہمیشہ متوجہ رہو کہ یہ محبت اللہ کی کتنی ہے تو مستی کرو، محمد کہو اور مستی کرو، محمد کہو اور مستی کرو۔ اللہ کہو نا، محمد بولے بھی تو اللہ، محمد بولے تو اللہ۔ من ذکرک ذکرنی، یا محمد بولنا یا اللہ ہے۔ والذین آمنوا اشد حبا للہ، تو اللہ تعالیٰ کی محبت یہ بہت بڑی نعمت، بہت بڑی نعمت۔ ہاں حضرت یحییٰ بن معاذ علیہ الرحمت والرضوان ایک بہت بڑے بزرگ ہیں، وہ کہتے ہیں کہ میرے نزدیک رائی برابر محبت، کتنی؟ رائی کے اتنی محبت، رائی برابر محبت، 70 سالہ عبادت سے رائی برابر محبت بڑھ کر ہے۔ جس عبادت میں محبت نہ ہو، جس عبادت میں محبت نہ ہو، ویسی 70 سالہ عبادت سے آپ فرماتے ہیں کہ میرے نزدیک ایک رائی برابر محبت بڑی چیز ہے، ایک رائی کے اتنی محبت، کیونکہ محبت آنے کے بعد عبادت کا رنگ ہی بدل جاتا ہے۔ ایک ہے ڈر کر عبادت کرنا، ڈر کر جو عبادت کرتے ہیں وہ ڈر نکلا تو عبادت چھوٹ جاتی۔ محبت ایسی چیز ہے جو گھر کرنے کے بعد گھر سے دل سے نکلتی نہیں۔
ہر چیز چھوڑے. محبت یہ ایک بار پیدا ہو گئی تو وہ نکلتی نہیں, جاتی نہیں محبت. اور محبت میں جو خدا کی عبادت ہوتی ہے وہ کبھی چھوٹتی نہیں. خوف سے جو شروع ہوتی ہے, خوف ہٹا تو عبادت بھی ہٹ جائے گی. محبت وہ ہٹنے والی ہی نہیں نا. تو محبت میں جو عبادت ہوتی ہے وہ رائی برابر عبادت بھی 70 سالہ عبادت سے افضل ہے. محبت کے ساتھ جو عبادت ہوتی ہے اس عبادت کا ذوق ہی الگ ہوتا ہے, اس کی لذت ہی الگ ہوتی ہے. والذین آمنوا اشد حبا للہ, ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. یہ بعد, یہ کیا بعد, کیوں چاہتے ہیں؟ ایمان والے اللہ کو زیادہ کیوں چاہتے ہیں؟ اس لیے کہ اللہ بہت زیادہ ان کو چاہتا ہے. ہماری چاہت اس کی چاہت کا پرتو ہے, اس کی چاہت کا اثر ہے. وہ چاہا اس لیے ہم چاہتے ہیں. بلا تشبیہ میں محی الدین صاحب کو چاہتا ہوں اس لیے وہ مجھے چاہتے ہیں. اللہ پہلے بندے کو چاہتا ہے, اس محبت کا اثر اس کے قلب پر پڑتا ہے تو یہ اسے زیادہ چاہتا ہے. یہ اسے, اب اللہ زیادہ چاہتا ہے, اس کی دلیل کیا؟ غور سے سنیں, میں غور سے, وہ بڑی چھوٹی بات ہوگی. اللہ زیادہ چاہتا ہے, اس کی دلیل کیا؟ والذین آمنوا اشد حبا للہ, بولنا ہی دلیل ہے, بولنا ہی دلیل ہے. امجد کے بیٹے کے ہاتھ میں 1 کروڑ روپے دے دیا اور دے کر کہا جا سب کو بانٹ, سب کو دے. اب یہ بانٹ رہا ہے. کیا ہے آپ کو ضرورت ہے؟ لے آٹو لے لیجئے. آپ کو اسکوٹر لے لیجئے. سید صاحب آپ کو کیا چاہیے؟ بریانی لیجئے. میں بولتا ہوں دیکھو امجد کا بیٹا کتنا سخی ہے, امجد کا بیٹا بڑا سخی ہے. سمجھے آپ؟ 1 کروڑ روپے میں دے کر یہ تقسیم کر رہا ہے, اسے 100, اسے 1000, اسے 500, اسے لاکھ, اور بیٹھ کے بولتا ہوں امجد کا بیٹا بڑا سخی ہے. یہ بولنا ہی میری محبت کی دلیل ہے. تو اسی طرح مولا تعالیٰ دل بناتے ہیں, پھر محبت دیتے ہیں, دے کے کہتے ہیں یہ مجھے زیادہ چاہنے والا. تو والذین آمنوا اشد حبا للہ خود دلیل ہے کہ اللہ ہم کو زیادہ چاہتا ہے. ایمان والا چاہتا ہے سے مراد کیا؟ اللہ بے انتہا چاہتا ہے. اور پھر بیٹا ایمان والا کتنا, نور محمد کتنا, اس کا وجود کتنا, اس کا دل کتنا, اس کی چاہت کتنی, یہ کتنا آدمی, اس کا ہارٹ کتنا, اس کی محبت کتنی, اتنے کو بولتا ہے. کون؟ اللہ اکبر بولتا ہے, اللہ اکبر بولتا ہے. نور محمد زیادہ چاہنے. ارے نور محمد کا دل ہی بنایا وہ, اس کا قلب کا خالق وہ, اس کی روح کا خالق وہ, اس کے جسم کا خالق وہ, اس کے حرکات کا خالق وہ, اس کے سکنات کا خالق وہ, اس کی چاہت کا بھی خالق اللہ. چاہت دے کر کہتا ہے یہ مجھے بہت چاہتا ہے. تو والذین آمنوا اشد حبا للہ کا معنی کیا؟ ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. بعد پہلے معنی کیا؟ اللہ بے انتہا ایمان والے کو چاہتا ہے. اللہ سب سے زیادہ چاہتا ہے, اللہ سب سے زیادہ اپنے بندے کو پیار کرتا ہے. سمجھ میں نہیں آیا؟ والذین آمنوا اشد حبا للہ, ایمان والا اللہ پہلے اللہ چاہتا ہے. حضرت ذوالنون مصری علیہ الرحمت والرضوان ایک دفعہ طواف کر رہے ہیں, رات کا وقت ہے, رات کا وقت ہے, طواف جاری ہے. تو دیکھتے ہیں کہ ایک جگہ سے نور بلند ہو رہا ہے, ایک روشنی بلند ہوتی ہوتی آسمانوں پہ جا رہی ہے. آپ فوراً ادھر گئے, یہ کہاں کی روشنی؟ نور دکھتا نور والوں کو, نور دکھتا نور والوں کو, جو ظلمت میں ہے اسے دکھتا نہیں.
اب بولیں گا نور کیسا چڑھا کیسا اترا، وہ نور والے سے بن، نوری بن، پھر وہ دکھے گا نور۔ تو ناری ہے، ناری ہے، ایک ہے نوری ایک ہے ناری، نور والے سے مل۔ نور والا، میرا نور میرے نور والے شاہ، میرے ابا کہتے ہیں میرے نور والے شاہ، میرا پیر جب کہ تو ہے، میرے نور والے شاہ، میرا پیر جب کہ تو ہے، نہ طلب ہے اس جہاں کی، نہ طلب ہے اس جہاں کی، نہ وہاں کی آرزو ہے، نہ طلب ہے اس جہاں کی، نہ وہاں کی آرزو ہے۔ جب کوئی نوری مل جاتا ہے تو وہ اس ملنے والے کو نور کی محبت میں مبتلا کر دیتا ہے، مگر نوری کا ملنا ضروری ہے، نوری کا ملنا۔ تو حضرت کیا کہہ رہا تھا میں، ذوالنون علیہ الرحمہ اس نور کی طرف بڑھے۔ نور کو دیکھ کے نور کی طرف جانے والا ولی ہوتا۔ انہوں نور کیا، نور کیسا، وہ بولا سمجھا وہ ناری ہے، جہاں نور ہے اس میں بھی نور ہو تو کشش ہوگی۔ انسان کس کی طرف جائے گا، انسان کی طرف، بکرا بکرے کی طرف، کتا کتے کی طرف، کبوتر با کبوتر، باز با باز، کبوتر کبوتر کے ساتھ رہے گا، باز باز کے ساتھ رہے گا، مرغ مرغ کے ساتھ رہے گا، مرغ آ کے سید صاحب سے شادی کرے گا کیا؟ تو جو ناری ہوتا وہ نوری سے دور رہے گا۔ تو حضرت ذوالنون اس نور کی طرف جاتے ہیں، جا کے آپ نے کیا دیکھا، یہ ایک عورت ہے۔ کیا ہے؟ یہ ایک عورت، وہ کعبے کے غلاف کو پکڑ کے مولا سے لاڑ کر رہی ہے، کہتی ہے مولا انت تدری من حبیبی من حبیبی انت تدری۔ عورت کہتی ہے انت تو جانتا ہے میرا یار کون ہے، میرا محبوب کون ہے، میں کس کی دیوانی ہوں، انت تدری من حبیبی من حبیبی انت تدری، تو جانتا ہے میرے دل میں کس کی محبت ہے، تو جانتا ہے میرے دل میں کس کی محبت ہے، میں کس کی محبت میں تڑپ رہی ہوں، میرے دل کی حالت کیا ہے وہ تو جانتا ہے۔ کہ اللہ تو جانتا ہے میرا محبوب کون ہے، اے میرے محبوب تو جانتا ہے۔ پھر کہتے ہیں تو جانتا ہے کہ میں کس سے پیار کرتی ہوں، مصرع ثانی بھولتا ہوں۔ اب وہ عورت کہتی ہے کہ اے مولا تو جانتا ہے میں کس سے پیار کرتی ہوں، تو جانتا ہے، اور تیری محبت کو چھپاتے چھپاتے میرا سینہ تنگ ہو گیا ہے، میرا سینہ تنگ ہو گیا ہے۔ تو اللہ سے پیار کرنے والے اللہ کی محبت کو چھپائیں گے۔ میں اللہ والا بولنے والا وہ اللہ والا نہیں، یہ میں بولنے والا وہ اہل طریق ہی نہیں، یاد رکھو، میں وہ بکرا، وہ کیا بولتا بکرا، کیا بولتا با، میں وہ ماڑ آڑ، اللہ والا میں نہیں بولتا، وہ بولتا لا الہ الا ہو، میں وہ بکرا، میں ہے تو سمجھو وہ ولی نہیں، ولایت کی بو بھی سونگا نہیں، وہ بھی سونگا نہیں۔ وہ عورت کہتی ہے اللہ تو جانتا ہے میرے دل میں کس کی محبت ہے، اور تیری محبت کو چھپاتے چھپاتے میرا سینہ تنگ ہو گیا مولا۔ اب اس کے بعد ایک جملہ کہتی ہے وہ عورت، اے اللہ، اے میرے محبوب، اے میرے چہیتے، اے میرے خالق، میری مغفرت فرما دے۔ اللہ اکبر۔ اللہ والے اس مقام پر پہنچ کر بھی خود کو کیا سمجھتے ہیں؟ آج کا نام نہاد ولی جو خود کو ولی بولتا ہے،
پیر بولتا ہے وہ یہ سمجھتا ہے کہ جنت میری ہے، میں سب کچھ ہوں، میں غوث الاعظم، استغفر اللہ۔ جو صحیح معنوں میں اولیاء تھے وہ خود کو کیا سمجھتے تھے؟ ایسی باتیں کرنے والی اللہ والی کیا کہتی؟ اللہ اللہ میری مغفرت فرما دے، واسطہ تجھے، میں تجھے واسطہ دیتی ہوں، تو مجھے جو چاہتا ہے نا اس محبت کا واسطہ مجھے معاف کر دے، تجھے مجھ سے جو محبت ہے اس محبت کا واسطہ دیتی ہوں، مالک مجھے معاف کر دے۔ اب حضرت ذوالنون بہت متاثر ہو رہے تھے، بولے اے اللہ والی، اے اللہ کے چاہنے والی، ذرا جملہ بدل کے بول، ترکیب کو بدل دے۔ تو کہتی ہے اے اللہ تو جو مجھے چاہتا ہے اس محبت کا واسطہ مجھے معاف کر دے، ایسا مت بول، اس طرح بول کہ اے اللہ میں تجھے جو چاہتی ہوں اس محبت کا واسطہ مجھے معاف کر دے۔ والذین آمنوا اشد حبا للہ کو سمجھا رہا ہوں، سمجھ میں آیا نا؟ وہ ولیہ کہتی ہے اے اللہ، سمجھ میں آیا، تو جو مجھے چاہتا ہے اس محبت کا واسطہ مجھے معاف کر دے۔ حضرت ذوالنون نے کہا اس طرح مت بول، ایسا نہیں کہنا چاہیے، تجھے کیا معلوم کہ اللہ چاہتا ہے یا نہیں؟ تو چاہتی ہے، اس میں شک نہیں، تڑپ رہی ہے، کعبۃ اللہ میں تیرا قیام خود بتا رہا ہے کہ تیرے دل میں اللہ کی محبت ہے، یہ مناجات بتا رہے ہیں کہ اللہ تعالیٰ کی محبت ہے، یہ اشعار بتا رہے ہیں کہ اللہ کی محبت ہے، تو جانتی ہے تیرے دل میں محبت ہے، مگر اللہ تجھے چاہتا ہے یا نہیں یہ تو نہیں جانتی، اس لیے تو کیا بول، اے اللہ میں جو تجھ سے محبت کرتی ہوں اس محبت کا واسطہ دیتی ہوں، میری مغفرت فرما دے۔ یہ کہنا ہی تھا، وہ کہتی ذوالنون کس سے بات کر رہا ہے؟ کیا کہتی ہے ذوالنون تو کس سے بات؟ ذوالنون نے کبھی اس عورت کو دیکھا ہی نہیں، اس عورت نے کبھی ذوالنون کو دیکھا ہی نہیں۔ حضرت ذوالنون سے کہتے اے ذوالنون کیا تو نے قرآن نہیں پڑھا؟ کیا کہتے تو نے قرآن نہیں پڑھا؟ فَسَوْفَ يَأْتِ اللَّهُ بِقَوْمٍ يُحِبُّهُمْ وَيُحِبُّونَهُ، ایک ایسی قوم کو لاؤں گا، کیا کریں گے؟ میں ان سے محبت کروں گا، وہ مجھ سے محبت کریں گے۔ يُحِبُّهُمْ وَيُحِبُّونَهُ۔ اے ذوالنون اللہ تعالیٰ نے پہلے کس کی محبت کو بتایا؟ ذرا بول۔ اللہ نے کہا میں انہیں چاہوں گا، پہلے کس کی محبت؟ اللہ کی محبت۔ وَيُحِبُّونَهُ، وہ اللہ کو چاہیں گے۔ ذوالنون اس کے چاہنے ہی سے تو میں چاہ رہی ہوں، اس کا پیار ہی ہے جو میں کعبۃ اللہ میں ہوں، اس کی محبت ہی ہے جو میں راتوں میں جاگ رہی ہوں، اس کی محبت ہی ہے جو یہ اشعار پڑھ رہی ہوں۔ سمجھ میں آیا؟ تو حضرت ذوالنون سمجھ جاتے کہ یہ پہنچی ہوئی ہے، پہنچی ہوئی ہے۔ بولے مائی اچھا یہ بتا، میں پہلی بار تجھے دیکھ رہا ہوں، میں پہلی بار، مجھے کیسے پہچان لی تو؟ میں تجھے جانتا ہی نہیں، تو مجھے جانتی ہی نہیں، تو مجھے پہلی بار دیکھ رہی ہے، میں تجھے۔ تو کہتی ذوالنون جو خدا کو جان لے کیا وہ تجھے نہیں جان سکتی؟ جو خدا کا عرفان حاصل کر لے تو کس شمار میں ذوالنون؟ اللہ اکبر۔ حضرت ذوالنون پوری توجہ کرنے لگے تو کہا ذوالنون ادھر دیکھ، ادھر دیکھ۔ اس نے کہا ادھر دیکھ۔ آپ ادھر دیکھ کر یوں پلٹے تو غائب۔ تو کتنی باتیں ہیں اس کے اندر۔ ایک اللہ کا ولی خود کو گنہگار سمجھتا ہے، خود کو گنہگار سمجھتا ہے اور اپنی محبت کو نہیں سمجھتا، اس کی محبت کا پرتو ہے جو ہمارے دل میں اس کی محبت ہے، پھر اپنا مقام جب ظاہر ہو جاتا ہے غائب ہو جاتا۔ آج کے وہ اولیاء کیسے ہیں؟ مقام کو ظاہر کرنے کی فکر میں لگے ہوئے ہیں، میرے کتنے مرید، مجھے کتنے دیکھے کھڑے ہوتے ہیں، میرا ہاتھ کتنے چومتے ہیں، اسی کوشش میں زندگی گزار دیتا ہے، اسی کوشش میں میں ولی وہ جو صرف اللہ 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 اللہ۔ تو والذین آمنوا اشد حبا للہ، تو بندگان خدا اللہ کی محبت، ختم کر لوں، اللہ کی محبت بہت بڑی چیز ہے، یاد رکھو، یہ مل گئی تو سب کچھ مل گیا۔
والذین آمنوا اشد حبا للہ، اللہ کی محبت یہ بہت بڑی چیز ہے، محبت بہت بڑی چیز ہے۔ محبت جب آ جاتی ہے، محبت آ گیا، محبوب آ گیا، محبت جب آ جاتی ہے، محبت کرنے والے کا ہر عمل قبول ہو جاتا ہے، وہ جیسا بھی ہے، جیسا بھی ہے۔ چاہنے والے کے عمل پر چاہت غالب ہو جاتی ہے، چاہنے والے کے عمل پر، سمجھ میں آ رہا ہے، چاہت کو دیکھتا، وہ عمل کو نہیں دیکھتا۔ ہاں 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 ہاں، مقسوم کا بچہ، مقسوم کہاں، مقسوم کا بچہ کہاں؟ مقسوم بچے کو پالنے والا، مقسوم اس کا باپ ہے، مقسوم اس کی ضرورتوں کو پورا کرتا ہے، مقسوم اس کی حاجتوں کو پورا کرتا ہے۔ اب وہ بچہ اپنے گندے ہاتھوں سے ایک مٹھائی کا ٹکڑا لے کے جاتا ہے، لے جا کے دیتا ہے۔ اب وہ مٹھائی کا ٹکڑا مقسوم کو کتنا خوش کرتا ہے؟ کیا وہ ٹکڑے میں کچھ حقیقت رکھتا ہے؟ نہیں، میرے چاہیتے بچے کا عمل ہے یہ۔ وہ بچے کو نہیں، وہ مٹھائی کو نہیں دیکھتا، دینے والے کو دیکھتا ہے۔ بلا تشبیہ بندہ مومن جب اللہ کی محبت میں ڈوب کے عمل کرتا ہے تو اس کا چھوٹے سے چھوٹا عمل بھی بڑے سے بڑے عمل پر فوقیت رکھتا ہے، مرتبہ رکھتا ہے۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے۔ تو اب یہ چاہت ہے یا نہیں، اسے دیکھنے کی ضرورت ہے۔ چاہت تو ہے، ایک ہے بیسک کہتے ہیں نا انگلش میں، وہ سب کے پاس ہے، ایمان ہے تو ہے۔ اسے بڑھانا، اسے ختم کر لیتے، کتنا وقت ہوا؟ اسے بڑھانا، اب آئندہ سے جلدی لاؤ، جلدی بولتے ہیں آپ لوگ، بولتے ہیں جلدی ختم کر دو۔ اسے بڑھانا، یہ جتنا بڑھے گی یہ اتنا تمہارا فائدہ۔ اللہ کسے بولتے؟ اسے کچھ بھی ضرورت نہیں، اسے تمہاری محبت کی بھی کیا ضرورت ہے؟ اسے کیا ضرورت ہے تمہاری محبت کی؟ فقیر کی محبت کی مجھے کیا ضرورت ہے؟ میرا ہم برابر ہو تو اس کی محبت کو میں چاہوں گا، فقیر سے کہوں گا ارے یہ نہیں چاہا تو اچھا ہے۔ نہیں سمجھ میں نہیں آ رہا ہے؟ تو جتنی محبت بڑھیں گی اتنا آپ کو فائدہ ہے اس میں۔ تو یہ محبت کو دیکھتے رہو۔ یہ محبت کہاں ملتی ہے؟ جہاں سے محبت ملتی ہے وہاں پہنچا دو خود کو۔ یہ محبت کتابوں سے حاصل نہیں ہوتی، پڑھنے سے حاصل نہیں ہوتی۔ یہ محبت کتاب پڑھ کے، اللہ سے محبت کرنے کے اصول سب کتابوں میں ہیں، طریقے ہیں کس طرح محبت کرنا، کیا کرنا، کدھر کرنا، سب۔ سید صاحب ہی ملے ہیں مجھے، سید صاحب کار چلانا چاہے، خادر سے پوچھے کہ کار کس طرح چلانا، خادر نے کہا کہ اسٹیئرنگ پر دونوں ہاتھ رکھ لو، اس کے بعد بریک پہ پاؤں رکھو، اس کے بعد گیئر پر دایاں ہاتھ رکھ لو اور گاڑی چلاؤ، بول دیا۔ یا کتاب میں لکھ کر ہے گاڑی چلانا تو اسٹیئرنگ پر ہاتھ رکھنا، سیدھا پاؤں بریک پہ رکھنا اور نظر سامنے رکھنا، اور کیا بولتے ریس کرنا۔ یہ 5-6 باتیں ہیں۔ اب یہ سید صاحب بیٹھ گئے، رکھے سیدھا لے جا کے سامنے والے کو بھی پہنچا دیں گے، خود بھی پہنچ جائیں گے، سامنے والے کو بھی، جو ان کے سامنے آیا وہ بھی منزل پر پہنچ جائیں گا، یہ بھی منزل پر۔ کون سی منزل وہ نہیں بولتا، وہ ایسی منزل جہاں جا کے واپس کوئی آتا نہیں۔ سید صاحب بھی پہنچ جائیں گے، سامنے آنے والے کو بھی پہنچا دیں گے۔ یہ کار
کار چلانے والے سے ملے بغیر نہیں چلا سکتے. کار چلانے والے سے ملے بغیر نہیں چلا سکتا, کتاب پڑھ کے نہیں چلا سکتا. وہی بتاتا ہے ڈرائیور بیٹھ کے, بولتا جی ایسا پاؤں دباؤ, اس طرح کرو, ادھر دیکھو ادھر دیکھو, وہی باتیں وہ دیکھو کرو اب چلا ضرور. تو بغیر کسی اللہ کے چاہنے والے سے ملے بغیر اللہ کی محبت نہیں مل سکتی. کیسی محبت؟ ویسی محبت. مولا تعالیٰ فرماتے ہیں کونوا مع الصادقین. اے ایمان والو, اللہ سے ڈرو اور مجھ سے پیار کرنے والوں کے ساتھ ہو جاؤ. کونو مع المحبین, اس کا معنی صادقین بولے تو کون؟ دو چار کو چار بولنے والا, وہ تو سب بولتے ہیں محی الدین حافظ صاحب مرد ہیں, محی الدین حافظ صاحب عورت نہیں. سچ ہے, محی الدین حافظ صاحب کو عورت بولا تو جھوٹ ہے. محی الدین حافظ صاحب کو اونٹ بولتا ہوں میں, وٹگم نہیں ہے, انسان نہیں, جاہل نہیں, عالم. یہ سچ ہے, جاہل بولنا جھوٹ ہے, عالم بولنا سچ ہے. اتنے چھوٹے میں اللہ مل جاتا. وہ سچ اللہ کے سچ ہے. وہ سچ کیا ہے؟ وہ صدق کیا ہے؟ وہ صدق کیا ہے؟ کونوا مع الصادقین, محبین کے ساتھ ہو کر محبت کرو. اس کے ساتھ ہوتے ہی تیرے دل میں محبت نہیں پیدا ہوئی تو بول. محب کو دیکھتے ہی اللہ کی یاد آ جاتی ہے. خیارکم الذین اذا رؤوا ذکر اللہ. اللہ کا محبوب وہ, محب وہ جسے دیکھتے ہی یاد حق مل جائے اور جسے پائے تو خدا مل جائے. اللہ کے چاہنے والے کے دیدار سے اللہ کی یاد اور اللہ کے چاہنے والے کی صحبت سے اللہ ملتا ہے. والذین آمنوا اشد حبا للہ. ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. کیا مطلب؟ اللہ ایمان والوں کو بہت زیادہ چاہتا ہے. ہاں وہی چاہتا ہے. ختم کر لیتا ہوں, مقدام صاحب بور ہو رہے ہیں کیا؟ وہی چاہتا ہے. یہ بار بار اسی پر کیوں کہتے ہیں؟ پورے دین کی جان یہی ہے. دین کی جان خدا کی محبت, اسلام کی جان خدا کی محبت, ایمان کی جان خدا کی محبت, احسان کی جان خدا کی محبت, طریقت کی جان خدا کی محبت, حقیقت کی جان خدا کی محبت, معرفت کی جان خدا کی محبت, نماز کی جان خدا کی محبت, روزے کی جان خدا کی محبت, حج کی جان خدا کی محبت, ہر سال عمل کی جان خدا کی محبت. محبت ہی کے لیے یہ سب ہوتا ہے. اسی پہ 2 سال سے مرے تک بولوں گا, مرنے تک بولوں گا انشاءاللہ. یہ مل گیا تو بس ہے بابا. جسے خدا کی محبت مل گئی اسے دولت کونین مل گئی. جسے خدا کی محبت ملنے کے بعد خدا ملتا نہیں, محبت ملی تو خدا مل گیا. محبت ملی سمجھ تو خدا مل گیا. کیسے بول دیا؟ سرکار نے کہا انتا مع من احببتا. تو جس سے پیار کرتا ہے اس کے ساتھ تو ہے. اللہ کو پانا تو کیا کرنا؟ محبت پیدا کرنا. وہ محبت پیدا کرنے کے لیے ہی کسی محبت کرنے والے سے ملنا. ملے بغیر وہ محبت حاصل ہو نہیں سکتی. مولوی ہرگز نہ شد مولائے روم, تا غلام شمس تبریزی نہ شد. تا غلام, یہ محبت کے طور طریقے محبت کرنے والوں کی صحبت میں ملتے ہیں.
اب محبت کرنے والوں میں بھی دو قسم کے محبت کرنے والے ہیں. ایک صرف محبت کرنا بولتا، اس سے ملے تو محبت نہیں ملتی، محبت کی باتیں ملتی ہے. اب مجھ جیسے سے ملیں گے وہ بھی پورا نہیں سمجھا سکتا ہوں میں. محبت کرو، محبت کیا کرے تو ہوں گا، مگر جو صحیح محبت پریکٹیکل کر رہا ہے اس سے ملنے کے بعد سیکھنے کی ضرورت نہیں، اس کی صحبت ہی تجھے دیوانہ بنا دے گی خدا کی. تو اللہ کی محبت کو بڑھانے کے کئی طریقے ہیں، یہ بول کے ختم کر لیتا ہوں. اس میں سے ایک آسان طریقہ آج دے کے جاتا ہوں، آسان نسخہ، اسے پکڑ لو. محبت کب ہوتی؟ چاہے جانے والے کے پاس ایک چیز ہونا خادر صاحب، اور چاہنے والے کے پاس ایک چیز ہونا. خادر صاحب کیوں مجھے ہنسی آ رہی ہے ان کو دیکھ کے؟ اللہ ان کو ہنستا رکھے، ان کو دیکھ کے ہنسی آئی. ہنسی کا سبب وہی ہے شاید ان کو دیکھنے سے. تو چاہے جانے والے کے پاس جو چیز ہوتی ہے وہ چاہنے والے کے پاس نہیں ہوتی. اب یہ کیا ہوا یہ خادر صاحب؟ اب آپ مجھے چاہتے ہیں کیوں؟ کیونکہ میرے پاس وہ ہے جو آپ کے پاس نہیں ہے. شاید وہ کیا ہے؟ بیان میرے پاس ہے. آپ کے پاس بیان نہیں تو آپ مجھے چاہنے لگے. میں آپ کو کیوں چاہتا ہوں؟ وہ چیز میرے پاس نہیں ہے، میں ہی بیان کروں، میں ہی سنوں؟ نہیں، سننا میرے پاس نہیں، آپ کے پاس ہے. تو میں آپ کا متمنی، آپ میرے متمنی، میں آپ کا منتظر، آپ میرے منتظر. نہیں سمجھ. کالا آدمی ہے مجھ جیسا، ایک گورا ہے مقصوم کے جیسا. تو یہ مقصوم کو میں کیوں چاہتا ہوں؟ اس کا رنگ میرے پاس نہیں ہے. وہ اتنا سفید ہے، اتنا سفید ہے، روز کلر، ہینڈسم، اتنا گورا کہ نظر ہٹتی نہیں ہے میری. اس کا رنگ مجھے مجبور کر دیتا ہے اسے چاہنے پر. رنگ اس کے پاس ہے، میرے پاس نہیں ہے. میرے پاس سیاہی ہے، اس کے پاس سفیدی ہے. تو یہ سیاہی سفیدی دونوں سے بیچ میں محبت لا لیتی ہے. تو اللہ کے پاس ایک چیز نہیں ہے، وہ لے کر گئے تو اللہ تم کو چاہتا. اللہ کے پاس ایک چیز نہیں، اس کے خزانے قدرت میں ہی نہیں ہے. اللہ بولتا ہے میرے پاس جو نہیں وہ لا، میں تجھے میرا پیار دیتا ہوں. اللہ کے پاس ایک چیز نہیں. اے بندہ مومن، تو وہ میری بارگاہ میں لا، نذرانے میں وہ پیش کر، میں تجھے اپنی محبت سے نواز دوں گا. کیا نہیں ہے اللہ کے پاس؟ کیا نہیں ہے؟ عین جیم زے. کیا نہیں ہے اللہ کے پاس؟ عین جیم زے. عجز، عاجزی. اللہ عاجزی کر سکتا ہے کیا؟ اس کی قدرت ہی میں نے، وہ عاجزی کر ہی نہیں سکتا. اسے عاجزی بہت پسند ہے. اس کے پاس کیا ہے؟ میں انا ربکم، میں خالق، میں الہ، میں مالک، میں رازق، میں فتاح، میں مومن، میں رحمان، میں رحیم، میں جبار. اب اس کے پاس جو نہیں ہے بولتا وہ لا. ہم کیا کرنا؟ مولا میں اندھا، میں بہرا، میں گونگا، میں عاجز، میں میت، میں مردہ، میں نیست، میں نیست. مولا میں، یہاں سے نہیں بولنا، یہاں سے بولنا. محبت یہاں سے ہوتی ہے، یہاں سے نہیں. آج کا پیر میں میت ہوں یہاں سے بولتا ہے، یہاں سے بول. میں اندھا ہوں یہاں سے بولتا ہے، میں بہرا ہوں یہاں سے بولتا ہے، میرے صفات ناقصہ یہاں سے بولتا، ان کے صفات کاملہ یہاں سے بولتا. جو یہاں سے بولتا اس کے پاس میں نہیں رہتی.
اس کو ہر ایک سے خود کو عاجز سمجھتا ہے، سب کو اپنے سے اعلیٰ سمجھتا ہے۔ جو سب کو اپنے سے اعلیٰ سمجھے اور خود کو سب سے ادنا سمجھے تو رب اعلیٰ کی محبت اسے میسر ہو جاتی ہے۔ تو ایک نسخہ دے کے جاتا ہوں، آج سے خود کو نیز سمجھو، میں کچھ بھی نہیں، میں کچھ بھی نہیں، میرے اعمال کتنے، میں کتنا، یہ ان کا کرم ہے، یہ ان کی ستاری ہے، یہ وہ پردہ پوشی کر رہے ہیں۔ ہر خطا پر میری چشم پوشی، ہر طلب پر عطاؤں کی بارش، ہر طلب پر، ہر خطا پر میری چشم پوشی، میں جب بھی خطا کرتا ہوں وہ پلٹ جاتے ہیں، دیکھتے نہیں، پردہ ڈال دیتے ہیں۔ ہر خطا پر میری چشم پوشی، ہر طلب پر عطاؤں کی بارش، ہر طلب پر عطاؤں کی بارش، مجھ گنہگار پر کس قدر ہیں، مجھ گنہگار پر کس قدر ہیں، مہرباں تاجدار مدینہ، مجھ گنہگار پر کس، مہرباں تاجدار مدینہ کو بولتا ہے اللہ۔ اللہ چون میں دکھتا ہے تو اللہ کی مہربانی ان میں نہیں دکھیں گی، یہ کیا ہے؟ اللہ کو دیکھنا تو کسے دیکھنا؟ حضور نے فرمایا من رآنی فقد رأى الحق، اللہ کی مہربانی کس میں دیکھنا؟ حضور میں دیکھنا۔ تو بندگان خدا اپنے کو نیز سمجھو، آتا ہے تو سمجھو تیرے دل میں اللہ کی محبت نہیں آئی، نہیں، یہ تعلیم دینے والوں کو ذرہ بیٹھ کے بولنا، حضرت آپ اللہ کی محبت پیدا رکھو، آپ کے دل میں ہے کیا؟ مجھے پوچھتا سمجھنا، ہاں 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 ہاں، ایسے اللہ والوں کو دیکھا ہوں میں، اب کسی کی بزرگی میری نظروں میں جچتی ہی نہیں، ایسے اولیاء کو دیکھا ہوں جن پر ولایت ناز کرتی تھی، ہائے ہائے ہائے، چھوڑو۔ تو کیا کہہ رہا تھا میں؟ تو عاجزی پیدا کرو، ختم کر لیتا ہوں، عاجزی پیدا کرو، اللہ کی محبت بڑھتی جائے گی، تم جتنا خود کو عاجز سمجھو گے اتنی محبت بڑھے گی، اتنی محبت، اللہ کی محبت کو بڑھانا تو عاجز بن جانا، خود کو نیز سمجھنا، خود کو معدوم سمجھنا، خود کو جاہل سمجھنا، خود کو گنہگار سمجھنا، میں کچھ ہوں سمجھا، تو اللہ کا ولی نہیں۔ گر تجھے بننا ہے غوثی ہیج بن اور کچھ نہ بن، گر تجھے بننا ہے غوثی ہیج بن اور کچھ نہ بن، تجھے کچھ بننا ہے اللہ کے پاس تو تو نہیں بن، ہیج بن، کچھ بھی نہ کو بن، خود کو کچرا سمجھ، پھر وہ بنائیں جب تجھے، پھر جان بن جانا نہ بن، وہ بنائیں جب تجھے، پھر جان بن جانا نہ بن۔ وہ کب بنتا اللہ والوں کی جان؟ جب وہ اللہ والوں کے خود کو قدم کی خاک بھی نہیں سمجھتا، وہ ولی اللہ بن جاتا ہے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ நண்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான்। அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியமாக அல்லாஹ் நமக்கு சொல்வது, முஸ்லிம்கள் மூமின்கள் நாம் இருக்கின்றோம், மற்றவர்களும் இருக்கின்றார்கள், மூமின் அல்லாதவர்களுக்கும் நமக்கு மத்தியிலே என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு? அல்லாஹ் நம்முடன் எப்படி இருக்கின்றான், அல்லாஹுக்கும் நமக்குமான தொடர்பு என்ன, மற்றவர்களுக்கும் அல்லாஹுக்குமான தொடர்பு என்ன? மூமின்கள் அல்லாஹுடைய தொடர்புக்கு, மூமின்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பினுடைய சிறப்பு என்ன? அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் ரப்பாக இருக்கின்றான், அவன் படைப்பவனாக இருக்கின்றான்,
அவன் உணவளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இது எல்லாம் எல்லோருக்கும் உள்ளதுதான். மூமின்களாகிய நமக்கு மட்டும் அல்லாஹ் உணவளிப்பதில்லை, காஃபிர்களுக்கும் அவன் தான் உணவளிக்கின்றான். யார் அல்லாஹ்வை இல்லை என்று சொல்கின்றானோ அவனுக்கும் கூட அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தான் அவர்களையும் படைத்திருக்கின்றான், அல்லாஹ் தான் நம்மையும் படைத்திருக்கின்றான். நம்மளையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான், அவர்களையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான். அந்த வகையில் அவன் அல்லாஹ் தான் அவர்களுடைய காலிக், நமக்கும் அல்லாஹ் தான் காலிக். ஆனால் யாருக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை, மற்றவர்கள் யாருக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அது என்னவென்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம், அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். அன்பர்களே, இது யாருக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கல. மூமின்கள் அல்லாதவர்களுக்கு இந்த சிறப்பு இல்லை. மூமின்களுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு என்ன என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை காதலிக்கக்கூடிய நசீபை, நாம் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அன்பர்களே, இது மிகப்பெரிய பாக்கியம், இது மிக மிக பெரிய பாக்கியம். இது எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பதில்லை, மூமின்களுக்கு சிறப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஏமா சொன்னாங்க, இது எப்படி கிடைக்குது நமக்கு? அன்பர்களே, அல்லாஹ்வை நாம் நேசிக்கின்றோம், இது மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் எப்படி நமக்கு கிடைக்கின்றது? அன்பர்களே, நிஜமா சொன்னாங்க, ஒரு மனுஷர் ஒருத்தரை நாம நேசிக்கிறோம்னு சொன்னா அவர் கண்டிப்பாக நம்மை நேசிப்பார். ஒருத்தருக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. அம்ஜத் மௌலாவுடைய புள்ள இருக்கிறாரு, அவர் கையில கொடுத்து காசை கொடுத்து அவர் எல்லாருக்கும் கொடுக்க சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க ரசிக்கிறாங்க. அதை பார்த்து புள்ள என்ன அழகா கொடுக்கிறாரு, எவ்வளவு பெரிய கொடை வள்ளல். ஏன்? இவர்கள் அவரை நேசிக்கிறார்கள், அதனால் அவர் இவர்களை நேசிக்கின்றார். அன்பர்களே, அல்லாஹ்வை நாம் நேசிக்கின்றோம் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை நேசிப்பது நாம நேசிப்பதில்லை, அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான், அதனால் தான் நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். அன்பர்களே, அல்லாஹ் நம்மை நேசிக்கின்ற காரணத்தினால்தான் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். ஒரு அழகான சம்பவத்தை சொன்னார்கள். ஜின்னுல் மிஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க காபத்துல்லாவுல தவாஃபுல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க பார்க்கறாங்க, ஒரு இடத்துல இருந்து நூர் ஒளி வானம் வரை ஜொலிக்கின்றது. கீழிருந்து வானம் வரை அந்த ஒளி போய்கிட்டே இருக்குது. பார்த்து ஆச்சரியப்பட்டு கிட்ட போறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தால் ஒரு பெண்மணி இருக்கின்றார்கள், அல்லாஹுடைய நேசர், அல்லாஹுடைய வலி அவங்க இருக்கிறாங்க. அங்கே இருந்து அவங்க அல்லாஹ்விடத்திலே பேசி கொண்டிருக்கிறார்கள். ரப்பை பார்த்து, காபத்துல்லாவை பார்த்து, அல்லாஹுடைய வீட்டை பார்த்து அல்லாஹ்விடத்திலே முனாஜாத் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ நான் யாரை நேசிக்கின்றேன் என்பது உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் நான் யாரை நேசிக்கின்றேன், என்னுடைய உள்ளத்திலே யாருடைய பிரியம் இருக்கின்றது என்பதை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் என்று அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் கவிதைகளை படித்து அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்திலே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கவனமாக பார்க்குறாங்க தின்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு. எதன் காரணமாக என்று சொன்னால், யா அல்லாஹ், நீ என்னை நேசிக்கின்றாயே, நீ என்னை பிரியப்படுகின்றாயே, அந்த பிரியத்தின் காரணமாக என்னை மன்னித்து விடுன்னு சொல்றாங்க. அன்பர்களே, என்ன நீ பிரியப்படுற இல்லையா, அந்த பிரியத்தின் காரணமாக என்னை மன்னிச்சிடுன்னு சொல்றாங்க. இவங்க பார்த்துக்கிட்டு இருந்த வலியுல்லா தின்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த வலியை பார்த்து, பெண்மணியை பார்த்து சொல்றாங்க, ஏமா நீங்க அப்படி சொல்லாதீங்க, அல்லாஹ் உங்களை நேசிக்கிறானே அந்த நேசத்தின் காரணமாக அப்படின்னு சொல்லாதீங்க, நீங்க மாத்தி சொல்லுங்க. நீங்க எப்படி சொல்றீங்க, யா அல்லாஹ், நான் உன்னை நேசிக்கிறேன் இல்லையா, என்னுடைய கல்வில உன்னுடைய பிரியம் இருக்கு இல்லையா, அந்த பிரியத்தின் காரணமாக என்னை மன்னிச்சிடு அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்னு அந்த வலியில்லா அந்த பெண்மணியை பார்த்து அவங்க சொல்லும்போது அவர்கள் திரும்ப பதில் சொல்லுகின்றார்கள். ஒரு வசனத்தை ஓதி காண்பிக்கின்றார்கள். அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்களுடைய சிறப்பை அல்லாஹ் சொல்லுகின்றான். முதல்ல அல்லாஹ் அவர்களை நேசிப்பான்,
யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், இவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். அந்த வசனத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, இதிலே நான் அல்லாஹ்வை நேசிக்குதல் என்பது பின்னால் உள்ளது. முதலில் அல்லாஹ் என்னை நேசித்தான், அல்லாஹ் என்னை நேசிக்கின்றான், அதன் காரணமாகத்தான் நான் அவனை அல்லாஹ்வை நேசிக்கின்றேன் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இவங்க அமைதியா இருந்துடுறாங்க, உண்மைதானேண்டு. அன்பர்களே, நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பிரியத்தினுடைய காரணம், நாம் அல்லாஹ்வை நேசிப்பதனுடைய காரணம், அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். இந்த உள்ளத்திலே நேசத்தை அல்லாஹ் தான் போடுகின்றான் என்கின்ற வகையிலே அன்பர்களே, அல்லாஹ்வுடைய நேசம்தான் நாம் அல்லாஹ்வை நேசிப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அன்பர்களே, இதுமா சொன்னாங்க, எல்லாருடைய உள்ளத்திலும் நேசம் இருக்குது, எல்லா மூமின்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ்வுடைய நேசம் இருக்கிறது. ஆனால் இதை அதிகப்படுத்த வேண்டும். ஒரு பெரியவங்க சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய முஹப்பத் இருக்குதுங்களே, அது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் சொல்கிறார்கள், மிகப்பெரிய வழி சொல்கின்றார்கள். அவங்க சொல்றாங்க, 1000 வணக்கங்கள், 1000 வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுடைய பிரியம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய நேசம் உள்ளத்திலே இல்லாமல் 1000 வணக்க வழிபாடுகள் செய்வதை விட ஒரே ஒரு வணக்கம் அல்லாஹ்வுடைய பிரியத்திலே நான் செய்து விடுவேன், ஆனால் அது உயர்வானதுன்னு சொல்றாங்க. என்று சொன்னா, அல்லாஹ்வுடைய பிரியம் இல்லாமல் எதையும் செய்வதிலே அந்த எந்த பிரயோஜனம் அல்லாஹ்வுடைய பிரியத்தின் காரணமாக செய்வது இருக்குமோ நிச்சயமாக அது இருக்காது. அன்பர்களே, ஆக அல்லாஹ்வுடைய பிரியம் நம்முடைய உள்ளத்திலே, மூமின்களுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அது இருக்கும். அதை அதிகப்படுத்துவது எப்படி சொன்னாங்க, பேசிக் எல்லாருடைய உள்ளத்திலே இருக்குது. அதை எப்படி அதிகப்படுத்துவது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு அழகான வரிமுறை. அன்பர்களே, இறை நேசர்கள் அல்லாஹ்வுடைய நேசம் எப்பொழுது அதிகமாகும்? அழகான உதாரணம் சொன்னாங்க. கார் ஓட்டுறதுக்கு கத்துக்கிறதுக்காக கார் ஓட்ட தெரியாத ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, எப்படிங்க கார் ஓட்டுறதுன்னு. அவ சொல்றாங்க, இல்லைங்க நீங்க புத்தகத்துல இருக்குது, இல்லை நான் சொல்லித்தரேன் கேளுங்க, 2 ஸ்டேரிங்க 2 கையால பிடிச்சிக்கங்க, காலில் ஆக்சிலேட்டர் கொடுங்க, காலில் பிரேக்கை கொடுங்க, லெஃப்ட்ல இந்த கீர் போடுறத வச்சுக்கிங்க சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு அப்புறம் போய் எடுத்து ஓட்டிட முடியுங்களா? என்ன ஆகும்? என்ன நடக்கும்? அங்க இவர் ஓட்ட தெரியாத ஒருத்தர் போய் கார்ல உட்கார்ந்து அவர் காரை ஸ்டார்ட் பண்ணிட்டார்னா அவர் முன்னாடி வர்றவங்க தொலைஞ்சான். ஆக சொல்வதனால் மட்டும் அந்த செயலை செய்துவிட முடியாது. ஒரு சாதாரண ஒரு செயல், இதையே உன்னால் சொல்லிக் கொடுத்து செய்ய முடியாது. யாராவது ஒருவன் ஓட்ட தெரிந்த ஒருத்தவன் அவன் பக்கத்துல உட்கார்ந்து இப்படி புடி, நீ இதை செய் அதை செய்யன்னு உன்னை சொல்லாமல் உனக்கு ஓட்ட வராதுன்னு சொன்னால் அல்லாஹ்வை காதலிப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வை காதலிக்குதல் என்பது, அல்லாஹ்வை நேசிக்குதல் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அன்பர்களே, அதுதான் அல்லாஹ் சொல்றான், குனூ மா சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களுடன் இருங்கள். எப்ப வரும் உனக்கு முஹப்பத்? ஓ கல்புல முஹப்பத் எப்ப உட்காருன்னு சொன்னா, ஓ கல்புல அல்லாஹ்வுடைய முஹப்பத் எப்ப அதிகமாகும்னு சொன்னா, எப்ப உண்மையிலே வரும்னு சொன்னா, உண்மையான முஹிப், உண்மையான அல்லாஹ்வுடைய நேசர், உண்மையான அல்லாஹ்வுடைய காதலர் யார் இருக்கிறாரோ அவர் பக்கத்துல போய் நீ உட்கார்ந்தேன்னு சொன்னா அவர் பார்வையில உனக்கு கொடுப்பார், அவருடைய சுஹபத்துல உனக்கு வரும். அன்பர்களே, சாதிகனா யாரு? அந்த ஆயத்தில் அல்லாஹ் உண்மையாளன்னு சொல்றான். உண்மையாளர்னா யாரு? சொன்னாங்க, உண்மை சாதிக் என்பது அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய காதலன், இறை நேசர், அவர்தான் சாதிக்காக இருக்க முடியும். இல்லைன்னா என்ன அர்த்தம்? உண்மை என்னது? எல்லாம் ஆம்பளை ஆம்பளைன்னு தான் சொல்றோம், பொம்பளைய பொம்பளைன்னு தான் சொல்றோம், உலகத்தை உலகம்னு தான் சொல்றோம், சாயங்காலத்தை சாயங்காலம்னு தான் சொல்றோம், காலைய காலைன்னு தான் சொல்றோம். இதெல்லாம் உண்மையா? இந்த உண்மையை அல்லாஹ் சொல்றான், இதை எல்லாரும் சொல்றானே, காபீர் கூட அந்த உண்மையை சொல்றான். அப்படி அல்ல அன்பர்களே. அந்த இடத்திலே அல்லாஹ் சாதிக் என்று சொல்வது, அல்லாஹ்வுடைய நேசர்களை அல்லாஹ் சொல்லி தருகின்றான். அன்பர்களே, அதனால் எப்பொழுது நமக்கு அதிகமாகும் என்று சொன்னால், இவளோட வந்து உட்கார்ந்து வைங்க, நாம இருந்தோம் வெளியே, இங்க வந்தோம், அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய செய்திகளை கேட்கும் போது, அவங்க சுஹபத்துல உட்காரும் போது கல்புல முஹப்பத் அதிகமாச்சா இல்லைங்களா? நிச்சயமாக ஆனது. நண்பர்களே, என்ன ஆசை வருது? இப்படி எல்லாம் சொல்றாங்களே, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிராதா? ஒவ்வொரு கல்வும் துடிக்குது, ஒவ்வொருடைய முறையுடைய கல்வும் துடிக்கிறது. ஏன் துடிக்குது அன்பர்களே? அவருடைய சுஹபத். அன்பர்களே, அவங்க கூட வந்து கொஞ்ச நேரம் உட்காரும் போது, நான் நேசிக்கிற பாக்கியம் எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல, அந்த பாக்கியம் கிடைச்சிராதா அப்படின்னு ஒவ்வொரு உள்ளமும் இயங்குகிறது இல்லைங்களா? அன்பர்களே, இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், சாதிகோட நீ உட்காரு,
இறை நேசரோட நீ உட்கார்ந்தேன்னு நீ சொன்னா நீ நேசிக்கிறியோ இல்லையோ நேசிக்கிறோன்ற ஆசை உன் கல்புல வரும். அதனால் அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதுமா சொல்லி கொடுத்தா ஒரு சுருக்கமான வழி. அல்லாஹ்வை நாம நேசிக்கணுன்ற ஆசை வருது உள்ளத்தில், அல்லாஹ்வை காதலிக்கணுன்ற ஆசை வருது. சொல்றாங்க எஜமா, அவங்க நாவலிருந்து வரும்போது வலிமார்களை பத்தி பேசும்போது, இறை காதலர்களை பத்தி பேசும்போது நம்முடைய உள்ளத்துல அதுல ஒரு தீப்பொறி கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஆசை வருது. எஜமா சொல்றாங்க, உன் வேணும்னு சொன்னா, உன் கல்வில அல்லாஹ்வுடைய மஹப்பத் உண்மையிலே வரணும்னு சொன்னா என்ன வரணும்? அழகான உதாரணம். அன்பர்களே, நாம யாரை நேசிப்போம்? நாம நம்மள்கிட்ட அது இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட அது இருக்கணும். எதிரில் உள்ளவங்க கிட்ட ஒரு விஷயம் இருக்கணும், அது நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. ஒரு ஏழை பணக்காரனை பார்த்து நேசிக்கிறான், ஒரு அழகே இல்லாத ஒருத்தவன் அழகானவனை பார்த்து நேசிக்கிறான், ஒரு கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வெள்ளையா உள்ள ஒரு மனிதனை பார்த்து நேசிக்கிறான். இதெல்லாம் ஏன்? இவரிடத்தில் வெள்ளை இல்லை, அதனால நேசிக்கிறான். இவங்கிட்ட பணம் இல்லை, பணக்காரனை நேசிக்கிறான். இவங்கிட்ட அழகு இல்லை, ஆனால் அழகை நேசிக்கிறான். அன்பர்களே, எதிராளி இடத்திலே நாம் யாரை நேசிக்க வேண்டுமோ அவர்களிடத்திலே ஒன்று இருக்க வேண்டும், அது நம்மிடத்திலே இருக்கக்கூடாது. அப்போதான் நேசிப்போம். அன்பர்களே, அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வுடைய ஹசானாவிலே, அல்லாஹ்வுடைய ஆற்றலிலே, அல்லாஹ்விடத்திலே ஒன்று மட்டும் இல்லை. ஒன்னே ஒன்று அல்லாஹ்ட்ட இல்லவே இல்லை. என்னங்க, அல்லாஹ் காதிரே முத்தலக், அவங்ககிட்ட இல்லைங்களா? ஆமாங்க, வந்து கேளுங்க, இங்க அவங்க சொல்லி தருவாங்க. அல்லாஹ்ட்ட என்ன இல்லைன்றதையும் சொல்பவர்கள் இறை நேசர்கள். நீ அல்லாஹ்ட்ட இருக்கிறத மட்டும் பார்க்கிற, அல்லாஹ்ட்ட இல்லை என்ன அதையும் இங்க வந்து நான் தெரியும். நண்பர்கள், என்ன இல்லை அல்லாஹ்விடத்தில்? என்ன இல்லை? அல்லாஹ்விடத்திலே பணிவு என்பது இல்லை. அல்லாஹ்வுடைய ஹசானால எங்க தேடினாலும் சரி அல்லாஹ்விடத்துல பணிவை பார்க்கவே முடியாது. கிபிரியா, அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய கிபிரியா, முத்தகப்பீர் அவன். என்ன இல்லை அவனிடத்திலே? அல்லாஹ்விடத்திலே எல்லாம் இருக்கின்றது. அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கின்றான், அல்லாஹ் காலிகாக இருக்கின்றான், அல்லாஹ் அக்பராக இருக்கின்றான், அல்லாஹ் எல்லாமுமாக இருக்கின்றான். பணிவு தான் அவங்கிட்ட இல்லை. அன்பர்களே, சுலபமான ஒரு வழியை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு வழியை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெறக்கூடிய ஒரு லேசான வழியை மகான்கள் சொல்லி தருகிறார்கள் நமக்கு. அன்பர்களே, அதனால அல்லாஹ்விடத்துல பணிவோட போங்க. யா அல்லாஹ்னு கூப்பிடும்போது, யா அல்லாஹ் நான் பாவியா இருக்கிற ரப்பே அப்படின்னு அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பணிவை நாம் எடுத்து செல்லும் பொழுது அன்பர்களே, அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே அவனுடைய பிரியத்தை அல்லாஹ் கொட்டுகின்றான். எனவே இப்படி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய பணிவை நாம் காண்பிப்போமேயானால் அல்லாஹ்வுடைய மஹபூபாக ஆகிவிடுவோம் என்பதை எஜமான் அவர்கள் சொல்லி தந்தார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுடைய சுஹபத்திலே காலமெல்லாம் இருந்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாம். اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد. لا اله الا انت يا الله، لا اله الا انت يا الله، لا إله إلا أنت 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 يا الله، لا إله
لا الہ الا انت یا اللہ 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 استغفرک یا اللہ استغفرک یا رقیب معامل استغفرک یا رقیب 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 استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الغافر الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم العظيم الغفور الشكور العلي الخبير الحفيظ المقيت الحكيم الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق البديع البديع المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المتقي المغفور رؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 يا الله
یا اللہ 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 یا رقیب یا رقیب یا رقیب یا رقیب یا رقیب رقیب یا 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 رقیب رقیب یا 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 رقیب صلی اللہ علی سیدنا محمد المؤمن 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 وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل اللہم صلی علی سیدنا محمد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم المالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین انعمت علیہم غیر المغضوب علیہم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم صمد لم یلد ولم یولد ولم یکن له قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم صلی اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم کما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین
والصدیقین والشہداء والصلحاء اجمعین، خصوصاً الی روح سیدنا علی کرم اللہ وجہہ الکریم، ثم الی روح سیدتنا فاطمۃ الزہراء، ثم الی روح سیدنا امام الحسن و امام الحسین رضی اللہ عنہ، ثم الی ارواح جمیع شہداء کربلا، خصوصاً الی روح سیدنا و مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالیٰ، ثم الی روح خواجہ معین الدین الاجمیری غریب، ثم الی روح سیدنا الشیخ محی الدین ابن العربی رضی اللہ عنہ، ابی الحسن خرقانی، ثم الی نظام الدین محبوب الہی، ثم الی ارواح جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل، خصوصاً الی روح حضرت نوری شاہ علیہ، ثم الی روح عارف الدین جیلانی، ثم الی روح منیر الدین جیلانی مغربی، ثم الی روح رضیہ سلطان، ثم الی روح صدیقہ، ثم الی روح کشور پپا شاہ، خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی، ثم الی روح امی سیدہ ممتاز بیگم، ثم الی روح پاما، ثم الی روح سیدہ شہناز بیگم، ثم الی روح اختر، ثم الی روح کوثر، ثم الی روح حمیدہ خانم، ثم الی روح قیومی شاہ، ثم الی روح سید احمد صاحب اللہم اغفر لہ ورحمہ وادخلہ الجنہ، ثم الی روح شہناز، ثم الی روح حسن مولا، ثم الی روح شیخ علی شاہ، ثم الی روح ذاکر، ثم الی روح شاہل، ثم الی روح شوکت العامری، ثم الی روح تجمل ولی المعیز و امہ مشتری، اللہم اغفر لہا ورحمہا وادخلہا الجنہ، ثم الی روح سجاد ظہیر، ثم الی روح سعدی شاہ، ثم الی روح ولی القیوم، ثم الی روح منیب شاہ صاحب، ثم الی روح صادق صاحب، ثم الی روح معصوم صاحب، ثم الی روح امین سیٹھ صاحب، ثم الی روح مدنی شاہ، ثم الی روح ملکی شاہ، ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یوم، ثم الی روح سارا ماں، ثم الی روح قاسم ظہوری صاحب، ثم الی روح ناگئی سلطان صاحب، ثم الی روح عمر علی، ثم الی روح بنیامین صاحب، ثم الی روح اسماعیل چچا، ثم الی روح بشیر فیضی، ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم طول اعمارنا واعمار آبائنا وامہاتنا، اللہم ربنا طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم، اللہم اشفی وقی، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ وانفعنا بطول حیاتہ یا اللہ یا رحیم یا اللہ یا حی یا قیوم، اللہم اشفی اجن شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ، اللہم اشفی سید شاہد، اللہم اشفی تبسم، اللہم اشفی مرضانا کلہم وطول حیاتہم انکا علی کل شیء قدیر، فسحل یا الہی کل صعب بحرمت سید الابرار سحل، الہی انت فی حالی محول فبدل ذلتی بالعز بدل، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔